ایک اور سیڈ نیوز دسنے آں جی تساں کی، گڈی نا ایکسیڈنٹ کورے کارے نا، حاجی موڑ اسرے نے کول۔ ادھر کالونی والی سائیڈ جاؤ تے ایڈ مور پمپے تو اگے اچھنی ہے جگہ جی، حاجی موڑ۔ اس نے نال ہی تھلے ایک پلی جی ہے۔ یہ گڈی اتھے تقریباً 12، 15 فٹ اچا نکا داندا جا، گہری کھائی جی، اتھوں تھلے ٹٹھی ہے۔ تے اللہ پاک نی قدرت تکو کہ بندے سارے بچی گئے دوئے۔ اے کوئی گڈی نا کافی نقصان ہوئی گیا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر وچ موجود KOD ٹی وی نے تکنے سننے والے ناظرین، السلام علیکم۔ محمد قادر تساں نا میزبان۔ حاجی موڑا وچ موجود ہاں۔ گڈی ٹہی پئی ہے۔ اسرے پروں کالونیاں جاؤ تے راہ چ ایک موڑ اچھنا، بہت پرانی ایک مسجد ہے، کافی 20، 25 سال تو اساں اس مسجد دی تکی رہے ہاں۔ حاجی موڑ تو اے مسجد، اے علاقہ جڑا ہے مشہور ہے، اور نال ہی اپر دیس پردیس ہوٹل ہے، اے وی نویاں اس نے عمارتاں، بلڈنگ کافی ٹائم تو تیار ہوئی ہوئی ہیں، اتھا لگی ہیں۔ اے نال دندے پروں اے گڈی تھوڑا ہیپن ہویا، انسیڈنٹ ہویا اچانک ہی۔ ڈرائیور نے بقول کہ کار، بس انہاں کی اوورٹیک کرنی سی پئی تے او وچ زیادہ اگے آئی گئی ہے۔ اسی بچانے بچانے گڈی آؤٹ آف کنٹرول ہوئی ہے اور نیچے کھائی چ آئی گئی ہے۔ باقی تساں کی ویڈیو دسنے آں، اے کار تساں نے سامنے ہے۔ تکو کتنا برا ایکسیڈنٹ ہویا، کتنا بھیڑے طریقے نال اے اگوں ٹٹی ہے۔ تساں کی دندا دسنے تو اے نیچے آئی ہے، لیکن اللہ تعالیٰ جس کی رکھے، دوئے یعنی دو سوار تھے، دوئے محفوظ رہے اور کسے کی کوئی رگا بھی نہیں لگی۔ ڈرائیور ہے بالکل، یعنی کہ انہاں کی سٹاں شٹاں تاں لگیاں، چھنڈ چھنڈ تاں لگی ہوسی، لیکن کسے قسم نی انہاں کی چوٹ شوٹ کوئی نہیں آئی۔ تے اے بہت بڑا اللہ نا کرم ہے۔ تے تساں کی دسنے آں ویڈیو اینڈ توڑی تکو۔ تے اے تکو جی، اپروں سے دندے اپروں دسنے لگے وے۔ اے کار اتھوں اپروں روڈے اپروں بن ٹلی گئی ہے سدھی۔ اے جڑے پہلے پتھر اتھے پہلا سٹیپ لگا۔ اگوں اس نا منہ شوں کافی خراب ہویا کارے نا۔ فرنٹ والا جڑا حصہ سو بہت زیادہ ڈیمیج ہویا۔ اے تکو اے دندا، اتھوں بن گئی ہے گڈی۔ اے نال عیشا ماربل فیکٹری ہے، وہ سامنے اس نے کولوں حاجی موڑا وچ۔ اے دو مارکیٹ وی اتھا بنی ہوئی ہے، او پار مسجد ہے۔ اے اس نی لوکیشن ہے، اتھے ٹٹھی ہے دیہاڑی تقریباً 2:30 بجے نال۔ اے ہن تساں کی اساں اس نی ویڈیو دسنے آں اگلی۔ اے دھکا لائی رہے جی دوست یار، اسی بوٹی چوں کڈنے واسطے۔ بوٹی بہت زیادہ ہے، تے بڑے خطرناک جے وے چ جائی تے گڈی پھسی ہے۔ اے دوستاں نے کافی اتھے اسرے نے دوست دو ترے، تے ایک دو کالونی نے، انہاں سارے ملی ملائی تے اس کی دھکا شکا ماری تے باہر کڈی ہے۔ اے ہن جولی نے اگے کدرے اتھوں کوئی ٹریکٹر شریکٹر لائی تے باہر کڈسن۔ فی الحال اس کی اتھے جنگلہ جا چوں کڈی، تھوڑی جی اگے صاف جا ایریا اتھے کھلاسن۔ دھکا لایا جائی رہیا گڈی، انجن تھوڑا جہا ڈیمیج ہوئی گیا۔ اے ہن باہر نکلیا تے فیر تساں اس نا اگلا فرنٹ ایریا وی دساں۔ کافی انہاں دوستاں ہمت ماری، کڈی کڈی ہے باہر۔ تے اگلا حصہ تھوڑا جہا ایریا صاف ہے ایریا۔ لگی وی ہن، عوام لگی وی ہے، چھکی جاندی نا باہر۔ اے اپر روڈے پر کھلتے میں، اتھوں تساں جگہ دسنے آئے، جڑا تساں کی سیمنٹاں نی وال نظر آ رہی ہے، اتھوں چھال ماری ہے گڈی وچ۔ بڑا تگڑا ہیپن سی۔ ایسا دندے پروں گڈی بن آئی ہے جی، اپروں گڈی جانی ہے، تکی سکنے کتنا دندا اے، اس نی ہائٹ تکو۔ اتھوں گڈی بن ہوئی ہے، اے تھلے جڑی اساں تساں اگے دسنے آں پے ویڈیو، اس وچ دساں سی تو گڈی دھکا شکا لائی تے کڈی نے، اتھے گڈی جائی تے پئی ہے، انہاں پتھراں شتھراں نے وچیں گئی ہے۔ اے اچھا ہویا اللہ پاک نی طرفوں، بڑا کرم ہویا کہ اس پر کوئی جانی نقصان یا کسے قسم نی کوئی بھج ترٹ کو نہیں ہوئی۔ گڈی بھجی ترٹی گئی ہے پر بندے بچی گئے، بہت بڑی اچھی گل ہے۔ اے تساں کی اپر آنے آں روڈے پر، اتھوں روڈے پر بن ٹٹھی ہے۔ اے روڈے پروں اے موڑ ہے، او ماربل فیکٹری، عیشا ماربل فیکٹری، او بورڈ لگے آ پار۔ ایسا جی بندہ بچی گیا نا۔ ہاں، بندہ بچی گیا، دوئے بچی گئے۔ یہ کس نی گڈی سی؟ یہ کوئی ڈڈیالے نی پارٹی ہے۔ دوئے بندے بچی گئے۔ آہو۔ اے تکو جی، اے دندا۔ اتھوں بن گئی ہے، چھال ماری ہے، روڈ ہے۔ اے روڈ ہے، اے سدھی او پار گئی تے لگی ہے، ہن کڈی تے اتھے آندی ہے نے۔ تے مشیناں آلے کوئی تھوڑی بہت ٹرائی کیتی ہے، لیکن کونی سی کڈی، تے او فیر پارٹیاں جیہڑا اتھے ہی اسی چھوڑی تے لگیاں گئیاں فی الحال گھر۔ کل اچھی تے کوئی اس نا معائنہ کرسن ہن۔